سندھ نسر زمین آسنا چھوکریو گنہگارو نیاری اس فریاد کرے اللہ نے محمد بن قاسم نا خفتیو نا آباد شاگاز بیلنا کسرات سندھ نسر زمین محمد بن قاسم دھڑنگا اللہ محمد بن قاسم جہاد کرشت نا ملتان سرماز اے اللہ محمد بن قاسم جہاد شروع کر ظالم تو اے اللہ محمد بن قاسم علماء تجمعات تشکیل دیس اللہ بیلتی ملتانتی بلکہ او خوزدار والا نما خوزدارتی محمد بن قاسم نا تشکیل کرو کہ نا علماء تشکیل مسورو علماء چراغ لگ فیر اللہ اینو دا چراغ کسکو نئے اللہ دا چراغ حفقن گانے اللہ دا رحمت والا برکت والا ننا برکتا اللہ ہم علم چراغ بندہ روشن کر اے اللہ ننا گناہ معاف کر نمازات قبول کر روچمات قبول کر شرسائت قبول کر اللہ مسجد کی بننگی قبول کر اللہ ننا فریادات قبول کر فڑنگات قبول کر ہوگنگات قبول کر ہر آپ کو سنو اے اللہ افتح علی رحم کر حرام بتنو افتح علی بھی رحم کر ہر روزہ تخانو اللہ روزہ دی قبول کر ہر روزہ تخترو تنہ خالق روزہ مادتا قبول کر در گزر کر ہر نماز پانانو اللہ قبول کر ہر نماز پانتنو در گزر کر آئے اللہ کی نمازی کر اے اللہ تینا قرآن نا محابت تینا قرآن نا لفظت سکت تینا ہر مسلم نا روشن کو روشن کر قرآن نا بجان اس نے اے اللہ ہندوں کی ہمو عاجزنا نیارینا ہمو فاطمانا ہمو اولاد آدمنا حبانا مسرنا فریاد ہے سندنا سرزمینا بنگوس اللہ انا آواز نلا جتی خاص اللہ مجاہد رائی کریس اللہ بخالت و دی جہاد کری فیس بحق بخالت سندہ نردی فیس بخالت کشی فیس اللہ اسلام نا چندی بلند کر فیس اللہ اینو بی مسنگ فریاد کے را جناب بات کی اللہ اینو بی مسنگ فریاد کے را رہی دمت کے اللہ اے محمد فریاد کے را تینا مات کے اللہ اے عزیزہ فریاد کے را تینا رشتہ دارا دیکن اللہ مدینہ والا نا صدقے ننا دعا دی قبول کر حضرت بلال آزان تیس بل وقت سے ہم پد اللہ چناک پیشتمار نیاری پیشتمار مدینہ والا پیشتمار اسے چناک سہر پہ اللہ بلال ہے نو بسنے ننا محمد را تم پرو ارکن اللہ دعا تی قبول کر دعا تی قبول کر خوردار تی محمد بن قاسم را تم پرو کنا اللہ خوردار چپیے کنا اللہ خوردار خلوکے کنا اللہ بلوچستانتی ہر قرآن ماتم اللہ فریادے اللہ ہو وہ کاکو اللہ خریقہ تا فال رکھنی اللہ دعا تی قبول کر رکھنی اللہ فریاداتی بنوکنی اللہ اس تن رازہ تی چاوکنی اللہ کمزور آتا سیدان سلو کانی اللہ کمزور آتا امداد کرو کانی اللہ اللہ اینو دا فریادی بنو کا بھی نہیں فیصلہ کرو کا بھی نہیں اللہ مزدومہ تا حمایت کرو کانی اللہ جنہ خڑین کا دفاع کرو کانی اللہ جملہ تی بنو کانی رد راست مگر قبول کرو کانی اللہ ننگو نگارون بد کرداروں زبان پلیت خنگ پلیت نگ پلیت دوک پلیت اللہ نے نمکان پلیت مگر نا جاگا نا اراتی نا بیٹکتی نا مکانتی نا مہمانیتی نا مزوانیتی اے اللہ نن حاضر نن فریادی قبول کر نن دعاتی قبول کر مسلمان تحال رحم کر نن ملک حفاظت کر نن ملک فسادتی ختم کر امن امان پیدا کر
تین رحمت آتا فیصلہ فرمایا، حاکم تی ہدایت کر، مسلمان تی ہدایت کر، جابرہ تی ہدایت کر، سردارہ تی ہدایت کر، جرنیلہ تی ہدایت کر، حاکم تی ہدایت کر، وزیرہ تی ہدایت کر، عالم تی ہدایت کر، طالب تی ہدایت کر، مصطفیٰ نام امت ہدایت کر، اللہ درگزر کر، فریادی جنابینک اے خالقی کائنات، لیلت ترنانہ نے رمضان نہ تو ہے، برکت والا تو ہے، آسمان نہ دروازہ ملوک، جنت نہ دروازہ ملوک، جہنم نہ دروازہ بند، فرشتہ کامین پارا، فرشتہ دعا کہہ رہا، اللہ نہ رحم کر، اللہ ہر کس قرآن نہ مجلس دی ہے او دے بھی معاف کر، اللہ ہر کس قلب آتی دی ہے او دے بھی معاف کر، اللہ ہر کس ناچ گانا دیتی ہے او دے بھی معاف کر، اللہ ہر کس گروم نہ دیا دے او دے بھی معاف کر، اللہ ہر کس نا دربار آتے او دے بھی معاف کر، ہندن معاف کر، ہندن معاف کر، کی غلطی والا خرکا وف لفظ خرکا وف خرکا وف لغوش کفن، اللہ تینا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نا شریعت نصیب کر، ہر نرینہ، ہر نیاری، ہر چھنا، ہر نیک، ہر بد، ہر بھلن تینا وجود نہ دیا، مصطفیٰ نا شریعت نازل کے قرآن حکمات چلے، رحم دل مرے، اللہ نفرت آتی محبت تو تبدیل کر، اللہ مریدی خرکی تو تبدیل کر، اللہ عذاب آتی رحمت تو تبدیل کر، اللہ بدحالی تھی خوشحالی تو تبدیل کر، اے اللہ نہ رحم و کرم فرمائے، اللہ نن کان رحم کان، دروازہ افاق، جاگ افاق، فریاد نہ مکان افاق، اللہ سب سالس کا نہ دروازہ تمون، فریاد نہ دروازہ کرون، مجبور بے بسن، بے وسن، بے قصور، اے اللہ بے گناہ، بالکل صاف، خالق کائنات نن غریب، نن مجبور، بے وسن، ہچ کن کپنا، ہچ پان کپنا، اللہ آسیاں نہ فریاد بنو کرنی، اللہ مساد نہ فریاد بنو کرنی، سمیاں نہ فریاد بنو کرنی، خبیر نہ فریاد بنو کرنی، زمیرہ نہ فریاد بنو کرنی، بلال نہ فریاد بنو کرنی، صدیق نہ دعاتی قبول کرو کرنی، عمر نہ دعاتی قبول کرو کرنی، بلال نہ دعاتی قبول کرو کرنی، طلحہ نہ دعاتی قبول کرو کرنی، زبیر نہ دعاتی قبول کرو کرنی، معاویہ نہ دعاتی قبول کرو کرنی، عبداللہ نہ دعاتی قبول کرو کرنی، شیخین نہ دعاتی قبول کرو کرنی، سبھی کا دعاتی قبول کرو کہانی، شہیدہ کا دعاتی قبول کرو کہانی، نبی کا دعاتی قبول کرو کہانی، فرشتہ کا آواز بنو کہانی، شہدہ کا آواز بنو کہانی، گنگودامہ کا حالی کھنو کہانی، زمین نہ تہ ہرو کہانی، آسمان نہ تہ نامو نہ پاس، زمین نہ اندر نامو نہ پاس، دریا نہ پھوک نامو نہ پاس، دریا نہ مچھک ناپو نہ پاس، ظالم کا طاقت نامو نہ ظاہر، غریبہ کا مظلومیت نامو نہ ظاہر، اللہ من مظلوم غریب بے قصر لاچار، اللہ من فریاد بن کرو فن، دعا کرنگی بن کرو فن، رب نا امید برو فن، اللہ مایوس برو فن، رب فیصلہ کرنی، انصاف کرنی، مظلوم بے قصر مجبور، اللہ سال کا سال کسرا گرگ، اماں پیرنگا، اینٹ پیرنگا، چونکہ معصومات فریاد کہہ رہا، اللہ تو قیمت والا مدینہ تو محبت دکھا، اے اللہ مزدورہ تھی ظالمہ تیسرے تو محبت دکھو کرک، اللہ مسلمان تحال رام کرک، اللہ اللہ گو جی مہاجرات تو انسارک نسرت کرر، اے اللہ ظالم کے مزدورہ تو نسرت کرو کا کرک، اے اللہ حاکم دی ہدایت کرو کا مرک، اے اللہ ان کافر ظلم کے، کافر بدماشی کے، اے اللہ کافر روح کے، اے اللہ تین مسلم ملکہ کا حفاظت فرمائے، اللہ عاجزہ کا دعا دی قبول فرمائے، اللہ مجبورہ کا دعا دی قبول فرمائے، اللہ نہ بات ہے نہ اقرار ہے، کرا دروازہ ببو ای فریاد بنی باب، سن توار کبو ای
جواب دیوا پوتی گردا دبا رحمت کو تے پھٹ کے وا اللہ نہ بات ہے کہ رحمت تا فیصلہ کے وا نیا نہ رحمت دی پائنا اللہ عذاب تم پنا پائنا مصیبت تم پنا پائنا اے اللہ مسلمانو او تا استاد اگر دل منا ذرا چلے ہدایت کرتا ہدایت کرتا ہدایت کرتا یا اللہ اگر ہدایت تا برباد کرتا اللہ تباہ کرتا زیر و زبر کرتا اللہ ننے ہو گی فرا ہو گفتا ننا ہوا دی ماتم ہوتا ہوا دی ماتم حتا نن غمگین ہوتی غمگین کر اللہ لمبے قصور گنگاتی گرفتار کر اللہ فریاد ہے بنت اللہ محمد رسول اللہ نا دعا دا برکت ننا دعا تی قبول کرک اللہ دا مجمع والا تا دعا قبول فرمائے نبی علیہ الصلوۃ والسلام قرآن فانے تلاوت کے اس صحابی بے تحاشا ہو گئے فریاد کے کھڑیں گریڑ کے نبی علیہ الصلوۃ والسلام فرمائے پھر او کن صحابہ دا مجلس دا تمام مجمعنا مغفرت کن اللہ دا صحابی نا کھڑیں کا دوجہ نے لوگ قبول کرے اللہ ان دا سدا مجمعنا کھڑیں کا دوجہ مچا فکار والا دا دعا دی قبول فرمائے اے اللہ پاکستان نا مسلمان تا دعا دی قبول فرمائے اللہ ننا حرمین تا حفاظت فرمائے اللہ مدارس تا حفاظت فرمائے اللہ قرآن تا حفاظت فرمائے اللہ علماء تا حفاظت فرمائے اللہ حافظ تا حفاظت فرمائے اللہ عالم تا حفاظت فرمائے اللہ کلمہ والا تا حفاظت فرمائے مسلمان نری نلاڑی تا حفاظت فرمائے اللہ ننا گلی گلی نا حفاظت فرمائے اللہ نا حاکم دا حفاظت فرمائے اللہ ننا شہر نا حفاظت فرمائے ننا بازار تا حفاظت فرمائے اللہ ننا عزت تا حفاظت فرمائے اللہ ننا عید علماء تا حفاظت فرمائے غریب معصومہ تا حفاظت فرمائے اے اللہ نام مونٹی ہچو تو فیصلہ صبح نف اللہ تے نہ رحمت عطا فیصلہ فرمائے اے اللہ نی کسن دعا تے رد کپیشا عطا خدر والا تا دعا تے رد کپیش اللہ نی کسن حالا بے تاشر ظلم کپیسا اے اللہ نن حالا ظلم کپیش اے اللہ نن دعا تے قبول فرمائے نن روچا تے قبول فرمائے نن بننی قبول فرمائے حاضری قبول فرمائے یا اللہ ننے مصطفیٰ نہ صحیح عاشق مننگا توفیق عطا فرمائے شریعت عمل کننگا توفیق عطا فرمائے یا اللہ ننے جہنم ہم پناہے تو جنت والا کرک اے اللہ نن فریاد کینا ننا گناہ کا اوپیش تینا غفار یا بنا حرش اے اللہ نن تو دونوں دو افق کرلا کین دونوں زبان افق سرفن دونوں خان افق حرن اللہ ننا دو پلیت زبان پلیت ننا خنگ پلیت اے اللہ نی تینا کرم اٹنا نیا رحم فرمائے کرم فرمائے اے اللہ عدد نن پان یا اللہ نی رحم کر تو نیتا پاس کی گناہ کا وہ ہمر کی ایک ہم پر اے اللہ نن حرام کان نی خانی شاہ اگر نیرا حکم کیس کی کنے ناراض کب کب اللہ نی ناراض اس اللہ نن فریاد کے نن راضی مرک اللہ نن حال رحم کر اللہ نن اکرم فرمائے یا خالق اے اللہ نن حال رحم کر اے اللہ فریاد کے نا اے اللہ ظلم کا نگا مسلمان پناہ اے اللہ قاتلات معاف کر اے اللہ جابرات معاف کر دوسرات معاف کر گنڈبات معاف کر اے اللہ معاف کرنی نہ کریں اس طرح چابی کنا دوٹی ہو اللہ ظالم کا اس کے حد سے اللہ ظالم کی ہدایت نہ دربارتا اے اللہ ہدایت نہ دربازہ دے دونوں اللہ جابرات دربہ ہدایت نہ دربازہ دے ملا اللہ نے دعا دی قبول فرمائے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم لا اله الا الله بحق الوهاب والحفيظ حسبنا الله ونعم الوكيل بحق يا رافع يا باسل لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين بحق يا حي يا قيوم وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد يا ستار يا غفار بسم الله الرحمن الرحيم يا غفار يا خالق يا مالك يا ستار يا كريم يا رحمان يا الله أين الله دعاء قبول فرمائے اللهم إنك أنت عفو
تحب العفو فاعف عنی، اے اللہ معاف کرنا شان، اے اللہ معاف کرنے بڑے، اے اللہ معاف کرنے پسند، اے اللہ نے دوست ہم انسان سکھ سے ہرا نے معافی پائے توبہ کے، یا اللہ نے توبہ ہے، یا اللہ نے معافی ہے، یا اللہ نے گناہ دے معاف کر، اللہ نے صحیح بندت نہ کر، دعا دی قبول کر، سنزگا دی قبول کر، دکو دی قبول کر، تلاوتا دی قبول کر، اللہ نے حال رحم فرما، یا اللہ تو نے گا مجمعاتا دعا دا برکت پورا اسلام نبی تعالیٰ عنہ کر، یا اللہ نے دعا دی رحم کرم فرما قبول کر، دا مجمع جی عصد کرے، ارد کرے، یا کل لرے، یا اللہ حسد نہ بجان، یا کل نہ بجان، یا رحم کر، یا اللہ دعا کی قبول کر، یا اللہ دو کنا نبی نہ صحابہ صلی اللہ علیہ وسلم دوتی بودا کرے رہا رحمتہ در فیصلہ مصفا، اللہ عدوک پہ نصر و زبان پہ نصر، یا اللہ دن عصد تو عفر نکلوں نکل کر مجھوں، یا اللہ دن نکل عصد نہ جاتا قبول فرمائے، یا اللہ دن رحم کر، یا اللہ دن رحم کر، اللهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، رب اغفر وارحم وانت خير الراحمين، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، يا الله من حنا امیدت بشورے نا، دعائے درخواست کے نا، مجلس درخواست کے نا، دودھ مولا پوش کے نا، اللہ نہ دودھ دینا مولا پوش کی نا، نہ گناہ تے جہان سنگ نا کارن، اللہ نہ دعا کے ختم کرنے نا کارن، اللہ نہ تینا بند کرنے نا کارن، اللہ نہ حقا امید دا کرنا نہ حرام جو انا کلا پتا، اللہ تے تینا قدرت کاملہ رمضان میں رحمت برکت جتنا اورا تے سر فرمائے، اللہ حاضرہ نہ فریاد مکہ مشتی بنو کا، اللہ بی بی سارا نہ فریاد ظالم نہ تختہ بنو کا، اللہ سنی نہ فریاد فرعون نہ تختہ بنو کا، اے اللہ آج دنگا نیاری تا فریاد بنو کا، دا بینا غلام نو کرا خدا تا فریاد دنگا، اللہ دعا دی قبول فرمائے، حالت ہم کرم فرمائے، اللہ لم بنا تو رحمت نا، قرآن رحمت والا، گھڑی رحمت والا، اے اللہ تیرا خیر نا رحمت کا فیصلہ فرمائے، دعا دی قبول فرمائے، اللہ سکرات نا موت نا جھٹکا پلائے دس، یا اللہ سکرات یا سر فرمائے، ہر مسلم نا قبر روشن کیس، لہر روشن کیس، اللہ نے نا ہنوں کا تا در گزر فرمائے، زندگی کا حفاظت فرمائے، اللہ پر وقت حفاظت فرمائے، ہرا ہنان وقت رحمت و کرم فرمائے، ہرا باقی وقت حفاظت فرمائے، اللہ مسلمان تسلط و محبت رنگ توفیق عطا فرمائے، اللہ مسلمان تعالی رحم و کرم فرمائے، اللہ مسلمان تسلط و محبت رنگ توفیق عطا فرمائے، اللہ اسی اپنا اولاد اسی امانا اولاد نبی دنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتاب ننا دنا زبان نا قرآن، اللہ نا اولاد فریاد کے نا ننے اسکر تو محبت منا توفیق قدا فرمائے، اللہ فزادت فتر فرمائے، اللہ ننا ملک دا حفاظت فرمائے، اللہ ایمون ظالم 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 معاف کر ننے خالق در بغر فرمائے، فرمیا خرمان ہر دینا اچھی دینا پیچھنا، اے اللہ تن مصطفیٰ نا دعا دا برکت ننا دعا کے قبول فرمائے، اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخل الجنة مع الأبرار يا عزيز يا غفار، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين، لا إله إلا الله